الشهلنا ننسبسب باسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين. سدراك زهر كما يمسيهم كما يتنيهم آمين. سمة العلن حيالين زهر أملاكنا بأنا بتنزين رب حواراتو زخبرين استمسكنان يخون أقراري تماعات سألي تمهرت دنجل ولادي تأملاكي دانا مرت زهر كان زهر آمدن زهرات استمسكنان تخون قدوسان كلهم برغت زهر عند لنا كان بعدم لهم عند 10 سنة قدوسان عبيت قدوسان زخبروا له كعباتهم دما أبونا جريمة كبسات قدوسان هذا تصوروا لي أبا بلامون صادق عرفتو كمون أبا لتسون يواه عرفتيو برختم يعدلنا ما تحف كم زي يبل نابنت وانجلي يوحنس معرف 15 كافغري 10 تخلتن 10 سلسن حرام بيبنا يوم كم تعانا زفكركم نسخاتكمون نحد حدكم كتفاقروا تأزازي إزي إيو سب كابتي أبكندي أعرخو نهيواتو بجا أحلفو زهوبو زعب فغري يبلون نسخاتكم إزي زعزازكم زبالة انت فاتمكم أعرخي يغم يبل سلغالي زغار نستمسكنا نهون حجي اتقال لحد تردينا كم تعانا زفكركم نسخاتكم نحد حدكم كتفاقروا إزين دايلو بيدا تأزازي يلو حجي تزعابي فغري خنقرون كله خان تايزبالة سب كابتي أبكندي أعرخو نهيواتو بجا حلفو الزهوبو زعب فقري يولون نسخاتكم كتفاقروا إزيز أعززكم زبال أنت فتسمكم أعرخو يئيهم يبل مالتي حجي نايقويتا أعرخ نموخان زلينا نقر انتاي دحريلنا مجمرتا انتاي مالتي فقري جن بتنلو مزللنا يو آرستي مسيوم كبسانا لو معان زخدلنا انتاي دحريلنا دما سب كابتي أبكندي أعرفه نهيواتو بجا أحلفو زهوبو زعب فقري يقولون حدا سب أكندي بتسايوسي نوسن تخبر كله مالتي بجا أحلفو كهبون كله حدا سب أكند من أكندي بتسايو بجا أحلفو كهبون كله كابتي زعب فقري يلن يقولتا مالتي اجي مجمرتا كومو غيرو زراينا غويتا ايدي كون انتريفو بتكبارون اريناي مالتي من تانا خبل انتاي كوينو بجا خون كله نري مالتي سلازي فقرو غليصلناي كم تاريخ قدس باولوس بزي دما فقرو انتاي يغبرالو يريالو احنا حاطان يمكن سناسي انتاي يغبرنا من تحاتاتنا نسو موت يلو ابرو ميملوخت مالتي سلازي اتابل علينا زلاتو فقر دما بزي يريالو يبلنا مالتي سلازي سب فقرز قالصلو نبصايو انتاي يدحريلنا مباري بجا ننوبسو اكند بصاي انت خبرا خلي كهبن كلي ماي ازي كن تزعابي انتاي يزبللو فقري يبل مالتي معناته كل درجات سلازلو مالتي حجي يكالو بجا لنفسها اكند بصاي كام حبسي يكالو دحريلنا زخالو والو قدوسان كم زنايلو ما عند قدوسان مالت نابنت حجي تيا غزي خمس اندريا زلنا سلازخونت نقول نايزيوم سلس يوم قدوسان تاريخ كنري يعني خلينا ግን نيشتي كابت تاريخهم تنكف حرابنا ينبرخت كوننا بنايا بالته صند حر جميرنا حجي ابالته صن كبحالن كله ابرابعي فل زمن موداتا ابت خبابي ناي مجمرتا 50 فل زمن زنبره ግብጻዊ ጻድቅ አቦይ ገና ብንእስነቱ ቆሎ ድማ ዓለም መንኒኑ ገዳም ዘአተወይ ብፍላይ ካ ስንክሳር ናይሎ መخنن ብከለና እንታይ ዝብል ኣብ ቅዳሴ ቤተ ክርስቲያን እንኮሎሲ ሓደ ቃል ሰምዐ እቲ ቃል ድማ ሰብከ ናይ ጎይታ ንሐዋርያት ክብሎም እንኮሎም በረይ እንታይ ዝብሎም ጎይታ እቲ ምእንታይ ኢሉ ነብሱ ዘጥፋ እንታይ ክገብራይ ክረኽባይ ዝብሎ ግን ምንት ጎይታ ማለት እቲ ንነብሱ ግን زحابا ويدما ما انت زي يطفا انت ايكونن اموداتا دما ايرخباني يبلو ማለት ስለዚህ እዚ ቃል እዚ ኣብ ወንጌል ክንበብን ከሎ ኣባለት ተጽን ብንስነቱን ከሎ ሰሚዑ ድማ እዚያስ ናይ በሓቂ ንዓያ ብምባል ካብ ጭዑን ለሓርታ ይገበረ ይብል ዓለም መንኒኑ ናብ ገዳም ኣስዋሕ ናብ ዝበሃል ናይ ግብጽ ገዳም ኣተወ ይብል ናመን ኣብ ትሕቲ ኣባ ኤስድሮስ ማለት እዩ ሕጂ ኣባ ኤስድሮስ ክበሃልን ከሎ ዓብ ጻድቕ ኣቦይ ናብነት ሕጂ ዝመጽእ ዘሎ ሰነ 24 ውን ክንዝክሮ ኢና ኣባ ሙሴ ጸሊም ምሽ ንዝክሮ ኢና ነባ ሙሴ ጸሊም ዝመሃሮ ወይ ካፍቲ ደረጃት ንኽበጽሕ ዝገበሮ ጻድቕ ኣቦ መምህሩ መን እንተይልና ኣባ ኤስድሮስ ማለት ስለዚህ ኣባ ለተጽን ድማ ናብ ጻድቕ ኣቦ ከደ ይብል ማለት
أبصادق أبو خيد جمّا إتي كل نايمونكوس نجار تماهيرو بمنجد قدسنا بفتو ما قلقلود أبغى ما وهيوت كنبر جميرو مالتي هدي تعرفنا أنتينا سب كابتي نبت أيو بجا نفس أحلف وزهو زعب فقري يقولوني لقيتها مالتي هدي نابل توتون كابتي زقبروز نبر حد دزب بالنجارات أنتيني يرو أنتينا كابجا موتي كل جزيل جمرت قداماويان زلوا زيهم جمرت منوكسات زخون سبات زلوا كيدو يمهرم يمعدم يمخرم تمنقد تلك خدو زلوا كله يريهم نبري بالمالتي حجي خاب عليتات حدا معالتي كم تنايوترو تقبارات وخقبرن كله ناب حدا قدامي بتصح عفت قدامي تدما حدا عالم كابت فتر جميرس حاتياتو مودادر تزيبولو سب نبري يبل كما يزوله حاتياتو مودادر تزيبولو اجي نايزي سبزي حاتيات كزرزرم كله انتا يزبل اذا ما نسيزي كومون كسيدو نقدام كدا يبل كومون كسيدو نابكدو ناب قدام لك تمرتي تماهيرو مچم مستمحاره شعونتا يخول معرق يوهمش نابنت قدمدو ياقون مخانكته يخاتقبر زلكا كتمهاري زلكا مستمحاركا شعو سلطان تركب مالتي معرق تركب حجي لك تماهيرو كهنت كوصلي له كفتن كخيدم كله لك تنايش عز نبر ليك باباسات افت زمان تمچم راعي في زمان كنول كلنا حجي تيوم زنورو قداماوين قدسانيم تيوم زنورو ليك ان باباساتون انتم قدسانيم حجي زغلص الله مي مالتي حجي زمان سيزي كهنت كقبالي له مسكده اتي شعوز نبر ليك باباسات كريون كله ايبغاعن نخنت درجه ايبغاعن سلازي انتاي يبلو زوداي جنا يخادله خان كهنتما كيد እንደገና ተማሃርካን ተግበሪሎ ምጻ ኢልዎ ማለት حجي ምናልባት ተማሃይረ ኢልካ ሐሲብካ ደቂዓ ኢልካ ሐሲብካ ክትከይድን ከለኻ ከምዚ ከጋጥመካ ሁሉ እንታይ ዝግበር حجي ናይ አባ ሙሴ ጸሊም ድሕራም ጺና በቃ ማዕረግ ቀበሊሉ መስከዳ አባ ሙሴ ጸሊም ጺ ኮነ ኢሎም ክፉትን ወረለም ታይግበሩ ወይ ዝብል አባ ሙሴ ጸሊም ይብል ደለኹ ማለት انتي خمس ولا تسلم سب كنت تاخذ قبرون تيهم لنا ساخي تحفر اني قرتك اذا كل الجوار كاي حاتيات سي اذا خاص سلطان توصل اليوم اوارد ما سبلوا اي سنبرن لنفسه دا بانصارو تخغبرا جمر النفس ناصفه اي تحفر اني خاخنا بزوت مصحقو مكاي مندال انت غبر يبل تمالسه النفس ناوارده مالتي دحاري ግን እንደገና ጸውይሮም አምጽዮም በኃይል ይዘውም ታይገበሩ ወይዙ ብድህሪን ሙሴ ولا تملكعك خماني ጸሊም እንተሆነ ልብኻ ግን እንታይ ሚሎም ንጹህ ንዓሃር ይኮነ ንመን ይዋሃብ ማዕረግ በመባል ድማ ማዕረግ ቦሆለው ንሪ እዚ ኹፉ መንእሰይ ግን ከምዚ ዓይነት ምንጻክ ከመጾም ከሎ አይበቃዓኻን ኪድ እንደገና ተማህርካ መጻክ ብሎም ከሎ አክንድ መሊሱ መንፈሳዊ ህልኽ ይሕዘካምሽ ሕጅና አበነት ቅንሎ መንፈሳዊ ቆነን ኩፉ ቆነ ኻአሎ ሩስ ዝኾነ ቆነ ኻአሎ ሕጅ መንፈሳዊ ቆነ እንታይ ዝገብረካ يلا عليك أخبط حلني كستود بطحس كبت حلني خذول عليك كمان تخوفوا أن يتخيلون كلاي هاللي حساك نتزبق عن تحت جبرة تدلي كتوارد وتدلي مالتي لذي زي ما نسيد ما كوفو أسلاز نبر أنت يحاسبه إذا يوم زلا أخوني قدام يوكو كهنت قبل كم زخور كده أمس فلتون بر وسيلة لازم أزر له أي وسيلة كنت أي فلتني سلازي وسيلة يخلو ميلو مالتي كيدو دما كهنت تقبله له ما يجمر تحسوت مالتي حجي محساو طرح يكونن انكون لاي كاهن زي كونن كنسون تاي قون دلي مالتي كاهن حجي لك كي تغبو እንዳይ ገበር እንተልና ስጋው ደሙ ይፍትት مالتي ካብዛ ሓሊፉ ከምዚ ድጠርጥሮም ሰባት እዚኦም ፈልጡን ይኹል የሚሉ ዝሓስቦም ሰባት ወይ ድማ አቀዲሞም ዝተሃላለኹ ወዝነበሩ ሰባት እንተዳረኺቡ ድማ አፍቲ ቅዱስ ቁርባን مرز جيري هو من برا يبل ناي نوري حج حنساب كم زعينة حاجات بتعامي عم مدرخ وتحازار والهان سنكسار كنت تحفظ ولا ايه معناه سم جيرو مرز جيرو انت جبرو من برا يبل قتلنا برا حجي فزي تقاجي عامون تزاري بنا اللي نيرنا انا دحر ذكروا تخونكم حجي قدوس قربان سي زقتل ديو ولا زفوس ها هاي قتلني قدوس قربان نخلتي قدوس قربان حجي كي تقبأ نزقبله الساتي
ግን فقاد أبو فتصيم زقبلهم كلاي برخت راح يكون هيوت ونزهبي مات هيوت بهيوت خان يزال علم هيوت مالت إزي تفلليه ده عمبر دفيرو كي تنعس حين زقبله أموداتا ما عاد يزرك ولا حرك قدس باولوس كو أب قرنطس ما دختيلو ولا مش كم ما عاد قوي تاخد قبله خلوا مجمرتان نفسهم تكبريدو مرمرو كم زخ يكبروا نزبال عوا قلياتهم حميهم قلياتهم دما مهتمين بيدو حجي مجمرتا سبتا يكبر زلهم مسوبو يراخب يناسح عبوز بلو نجار على خندز يسألي خندز سجر خندز ما توت قبله كاي السجير كاش وعنتا يتقبل بقي حمانا لا يكون انت هذا قل أتي نايا بخات إزاز فتسمك بمحرتك زيابيرك كيرك بيت وخسيان أنت خاتل بكم مهرتك أملاكنا مش بكم مهرتك أملاكنا وعاقو بكم عبسانه كم تبدلنا يكون كان تسير سببنا انت هذا بمحرتك أي بمبال كيرك تقبل معلتي حجي يفوز ديو يقتل انت لنا سقاو دوم ممكن نتيهم بغفعة زقبلوا زقات سعيو نتيهم تزقب زقبلوا دما هيوت زل عالم ذهبي معلتي حجي أبز جنا بوتات كمور خلوا زعما سنة سرعات ناي قدوس قربان تهم زولنا نابنا زي بقى أنت تقبله كبلو خلوا ملاك إجزابير كابافون تاي سكورو يمن تلو كاباف من تلو جن زخون كلون تاي كي تراعي مالت ملاك إجزابير كي تراعي كاباف يمن تلو كيدو دما نتي ما عدنا يقول تاني من يزهوبهم عبرخاتات عبعتات بتجهات بتزقب أقولقولات نجزي هرز أقولقولو زلوا نعم كيرون تاي قبرم يمقبهم نعمون تاي كي قبره كي تراعي بالسلام تاي كل كله خاني ما كم نعنا كنقبلنا مسينا ملاك جزير كابافنا خمنت لنا أنت دارينا تملتنا المترينا بالحرينا فتوى تهرسين عين متنا تسفع نقط تسفع متان كي نقرت ملاك جزير كي تراعي الوسد لك عناتيهم زهوبهم نتم استقبوهم دماغهم كلهم كي تراعي سلام تاي كل كله خان نساتهم كي عبايو هلا كابغينا لكبر خاخينا كفتهم قدسان كينا مالت ملاك جزير متين تقبرنا جمير قبلهم كقبلنا جمير متان كي عبايو نسومون كي رأيو وملاك جزير يقبوهم سلازخونه نعنا دما كي رانا متان تسفان تخين قبر كي نغرز مالتي سلازي سب كي تقبل انت بليعو سقاو دومون تاي قبرن مالتي اي تقبلن مالتي سلازم باري ازيوم سبات زخوفو منسي كقبلو من كله كهن ديكونه كهن كوينو ديغبو قدوس قربان قرش كقبلو من كله مرز غيرو امبار دحدي تقبوهم كاينم صنحم تاي رحم زولعو زلو مالتي مرز سلازم تاي قبرم نير يموتن يرم مالتي حجي حقنيا مونوكو سلازي نبر خاني منفس زمو تلعلو يبل اسوعلو ريب مونوكوسيو كنت ديبلو كنت وسيدايلو بكنت يزقلقل منفس زمو تلعلو ناولا حنت بيت خير سلازي كآله دما نابديو آتوي نديو دما أنا ورا يبل دحار مچم سب كمثل زخيل عالو نابنت حجي أنا تحطاي كونكون دحار تحط كمثل تلاليقن كمثل غالي كل جزء تحتي له سلام كلكم جاري مسكن بقى إن شاء الله كري غالي قال لبيز فتامن أجزاء بيها حجنا من تعب زوجي كون ليس أنا كو يزفلت كوين يكونكم كبايز عابي كورزلو ويكا إن شاء الله تأزهز داعي خوين النمبر قال من قال زبلاد حجنا عبنا عنهم إلى يفلتنا إنه من تاي تحط هيكونكم يفلت نفسي سلام من تاي تحط هيكونكم كنوا سي عبزوات يديكم كوز مسل مالتي سلازي تخيلنا بوداي زعاتو مايت بس ما عمل كان بوداي كتات قال لي سبال ناي بحقو خاينو كوم زبل قال لي خاني ديكونم كن سوالا هم زبلالو ها تزاز كوين ني امبر كولي كاونت لو كوز قدمه قال ما زبلالو مالت حج عايت بولو ايكون انزرو اسوعل ها عايت بولو يكون دا تحتنا نماني خات نغرو ها تحتنا خاص نماني خات نغرو تيلكا نعا خاي اسخا انس ديربحيكو سخاتكم تبصو كتبل ان كلها نمن خات نغرو زلكا مجمرها نوش تخاي انا يربحنا لي خات نغرو زلكا دامر نعنا يقوم كانت نغرنا مالتي تردينا تحتنا زبحال اسخا ناي موداتا استنعاك موهانكا لنفسك انت مغواي من غار رايمبر ممثال ايكون وكان سبات من غار ايكون مالتي قدم حجي اي نغوركم ابو شنودا برخته محضرنا ناي غبصي سالساي باتريال ابز نبرلو غوبايسي حدا ممر يستمر نيرو حجي خستمر انكلو بزعبا تحتنا ينيرو تحتنا إلوه قالت انكلو انتاي يزبل تحتنا مالت نلعلي خازلو مخبار ترايا يكونن انكلو ينمني نتحتي خازلوون انتاي مخبار مخبارين دال شعو كن ابنا شنو داخل رمو خلو زوديكم يكونن كميدا
تحتنا زبحال دحر حجريو زلعاله زلو مخبار نستحت زلو مخبار إلك أنت حاسبك نفس خم تجرك على خمالتي أما أكلمش لعلي علو تحتي علو إلك تحاسب على سلس درجة دحر نفس خاوتي خالو إذا تحتنا يكونن تحتنا زبحال السغا نايمو داتا استنعك مخان كامل في الأطر أمبر أفتحتي علو قبل علي علو إلك تحر حاسب تخونك استحتنا يكونن فاتيو معلتي إلهم كأرمو خلوا النري معي سلس تحتنا زبحال نسبات أنا كمزي ويكاني أنا كو خمسة زي ربي حكو أنا كو خمسة أنا عوكي أنا كو خمسة مبال أيكونن دبادي حسابكو تقوموا زي بلا مدرخ واتيكو كم مدرخ مسوردكو أنت حسا وأنت لغما سيلك أيوكا سوقي بلي أوي تحنا نغكا تمام جيرو مالتي حجي أنت أين مبالي كمسل أنت رالي لكن كمسلي كالي مالتي لازم إذا كوفو ماني سيد ما أنت يقبر نوريبل تحوت يمسل نبره عقل قالي يمسل نبره مو يتم قدام أوي عندما أنت يقبر يبل حسبوا كهنة ديت وهابهم كله بكهنة يقلقل مشالو كابز حالفهم هذا منيت شو هو يبل استوعب بممثال زاكل إذا شو جوبوي بمبال نهاية قدام ما راح يكون تمامته لك رأي واحد هذا منيت مالت ناي منوكسات ويكا ناي مننتي أبو مالت حج تحتات ناي مننتي مالت نزيهم عالم منينا مزموتو كبكع زجبو أبو مالتي ويكا بقعات جيرهم قدسان جيرهم كم زوجته قبرهم زغل أبو مالتي أبو منيت مالتي جن زوج منسي نزل معرجته تماريته لك عيو كم زيلو مسديو عتوا مش لكم أنا بدي أنا وراي لكم حالة جزيركم عسر تجزيه يقول مالتي كابزي استل على دم أديت أنا ستقول أنت أدي مستنا ست أنت جبر يزول توسع حياتك دم ماليسون دبس بس نجارات بس بيتو أما هسنا عن كله نتهزان تيجبر مالش زقت النجار أستيا يقول نديو مالت سلزة تهزان أما هسنا أديو أنت يكون إيه ما تيقول مالت توسع قفل مالت يزي لك عيو كم زيلو دحر سواسنا جزية من باردما أما وداتا ساعات أخيلا نخلص سبنتي له ساعات له لو ما عندنا أبنا بحجتي مسباك سنت يدول مزمور حاديو حكي لك أتي بمنجد حتى عن زي كيد أتي ملاقسي زرفا ملاقسي بو زي حقوس بوتي قال مسفلة مودة تنتهي لافتحتها حتى عنكن كومو أيكونني بالحكي كمتي حمد أرجفوس وصدم كوم يوم يبل مالت لك السويت مسباكنا يلو معانت مالت حمد يبل دم عفناي مودة هو تحلف دليا عفركو بخونه نامو زبط حمان حمد يبل كعرف دلي مالت أبزو وانزي تم قدما ما ينتأكيبهم يلقصو يبغيو مالتي نمنتاي انتبلنا ابا منيت انت يሆናል يموت الله يلوم ስለዚህ ሐሰቡ ማለት ግን አባለው ተጹንዘ ጻድቅ አቦ ከምቲ ሁሉ ጊዜ እና ዘረ ገዳም ዘስተምሮ ናብዝ ገዳም ዝኽመጽ እንኮሎ እንተ ረአየ አባ መንየት ከዓርፍ ተባሂሉ ኩሎም ገዳማውያን በሐዘን ተአኪቦም ይጸንሕዎ ማለት ተሓር እዚኦም ገዳማውያን እንደም ዝገብሩ ዘለው ይበኹ የልቁስም ዘለው ምናልባት ድማ አንተ መሐሮን እግዚአብሔር ይጽልይ أبا لتزوم كأت خلنا نفتي بعت نايزي أبوغن كهالي نجاريري السودان ما أنتي ينتبهنا أجان أنتي دوسيلوهم تحققهم كتشوفوا خلوا نمنتاي مركوناتهم تخبروا كوز دوناتهم نبرت معت مخنيات بفتسم زغنا حتى زمالا لازم نبرسل إذا ما كخادو معتي بق دوسيلوهم نحققنا تشوفوا يري حجي كان كوينو مخنياتو أبا لتزوم نتيم كلامين كريم كله حزن خلوا يزرزلوا بأنت أرودو ما زبق عسل لازم نرخاني أجان أنت قادة سيلوهم كتشوفوا تناتهم مركو كفيت نفس قوس زوات هلاليهم كله رأيهم تحرك ربيلنا تأبو يحطو مالتي أبا فوري نجاري اللهم مس انتايو قاتي مبلع عليه هاي اللي يحطو مالتي هجمتهم ناي حات عن موت صواقوتي زولو موت سهل حد صواقوت كوفو يوم ما وتاني حات عن مالتي أنا أتوم جينا تعنفستي أخي وصلتن كلا ثلاثة جاننتي بالعالي بتحتي بإجرن برئسن مالتيو تحدد ما بقافل بي النوجو بخينات الناس أقول النار جوتو يوم زوجو مالتي حجي إذا نجار هذا ذكرهم كله عبالته تنقل سلزيك على إذا يقول له خلنا جرس أنت يوقعتي ما بخايب ده مالتي دعارجن أنت يزبله عبالته تنقل نجار كان نجار على النوم منوكسات أنت يقول ولا ميلو ووتو ولا ميلو مالتي بدحرزي عبالته تنقل ما حنساب زربالنا مو جزي هابونا يلو نجيب منوكسات كلهم أوزعوا مبل بدحري يوجن زخوفو أبون تايزولو عبالته تنقل عبصلوت كا
ذكرني مجمرتا زبل بك اب صلاتك ذكرني حجي اذا قال قليل كيمسلنا كل سب انت يزبل اب صلاتك ذكرني هكاي حجي تخيلنا يبصح بزي يقدس انت خنقبر علينا نتيم ذكرنا زولنا خنذكرهم كنقل علينا اب صلاتنا معناتي ها ስለዚህ አባለቶችን ዘከረን አብጾለትካ ዘከረን ይልዎ በል አባይ ዘጋጠመ ነገር ከነገራካ ሐዚልዎ አነ ከነ ዘይግባን እንኩንሱ ካህን ዘይኮንኩን ክንስተይ ካህን በመባል ከምዝ ገረ ክንድ ሰባዝ አخلقት ይለ ከምዚ ለመሰደይ ነውይረ ከምዚ ገረ ህፃን ቀቲለ እና በለ ኩሉቲ አብ ዘመን ህይወቱ ዝገበሮ ኩፉ ዘስካካ ኃጢያት ናአባለቶችን ነገረ ይብል ማለት ልክ ዕድማ እዚ ሁሉ ነጊርዎ መስወደ እዚዮም አጋንንት መጽዮም በኃይል በስቅያት መንጥሎም ነታ ነፍስን ተግበሩ አይብል ማለት ወሰዱ አይብል ማለት ሕጂ አባለቶችን ዝበቀ ዓበስ ለዝነበረ ድማ ኩሉ ተዘጋጥማ ዝነበረ ነገር እግዚአብሔር እንኳን ይብል ፍርድ ሐማና ይብሊያን ይሉሲ ገጹ ጠወየ ይብል ማለት ነታ ነፍስ ትያስ ተግበሩ አይደለም በቃ ንፍርድ ሐማና እንታይ ኮነት ትበቃ ነፍስ አይኮነት ምክንያቱ በስጋ ወደሙ እንታይ ዝገበረ ስለዝኾነ استلاقصت نفسي ስለዝኾነት ማለት ስለዚህ አባለቶችን ነገር ዝመስራአየ ግን እንታይ ኢሉ ሓሲቡ ተረሰና እንታይ ዝበለ ሰብ ካብቲ ኣብትንዳ ዕሩኹ ንህይወቱ በጃሕሊፉ ዝሃቦ ፍቅሪ ዝዓቢ የለን ከም ዝበለን ናይዛ ነፍሲ እዚኣ ንስሓሲ ኣነ ክቕበሎ ይግባአኒ ብምባል ንስሓ ጀሚሩ ናይመን ናይዛ ክፍእቲ ነፍሲ ማለት ስለዚህ ድማ አባለቶችን ክፀውም ክፀሊ ክሰግድ استفلالي مقطعاتنا أكالاته خمد من جزء نفس زي جمرة يبل مالتي رأيو حجيت يوه زبلون عباله تطن بارزيو مناتو بحرياتنا يسب كنقلت انكال ناسي تنقلن يا زبحال كوفو سبالو حكي يوه زبحال سب كالو طبن يا زبحال آلو عشا زبحال كالو أربعة اسكم لهم طبن يا زبحال آلو حكي عشا زبحال آلو أنصارو مالتي لك عيدما يوه زبحال آلو تنقلن يا زبحال آلو مالتي حجي عشا زبحال كالليليو حكي زي تغمان داي زي قبري زي فلتي مالتي بأنصارو دما طبن يا زبحال كا زي تغمان زغودون تاي زقبر زي فلتي نسبات كن تاي زي قبر زي قد مالتي تنقلن يا زبحال سب كخمي انتلنا نناتو تقوم خبل نسبات تاي زقبر زغود نناتو تقوم تاي قبر يقود بأنصارو دما يوه زبحال سب كخمي يدحرلناها نناي سبات تقمي ننوسون تاي زقبر زغود مالتي نناي سبات تقمي ننوسو يقود تنقلن يا نناتو تقمي نسبات يقود يوه دما نناي سبات تقمي خبل انتاي قبر نفسي يقود مالتي ስለዚህ አባለቶችን ከምዛ አይነት ባህሪ ነበሩ የዋህ ነበረ ይብል ማለት ንብጻይ ዘፍቅር ነበረ ማለት ከምት ቆይታ ዝበሎ ድማ ሰብ ካብቲ ንብጻዩ ወይ ካ ካብቲ ንዕሩክቱ በጃሕሊፉ ዝህቦ ንላዓሊ ፍቅሪ የለን ከም ዝበለ ድማ አባለቶችን ንስሓ ናይ ዘኽፍት ነፍሲ ተቀበለ ይብል استفلالي سقيات نفسه هبا ጀመረ ካብ ስቅያቱ ሐመክሩ ሰላዓሊ አባለቶችን ዓረፈ ይብል ንመንክብል ንብጻይ ይخبل ማለት عارفو ድማ መልአክ እግዚአብሔር ቅዱስ ሚካኤል መጽ አተንሰኦ ይብል እግዚአብሔር ከምዚ ብለካሎ ይልዎ ምን ትዛ ነፍስ እዚ አይትጸሊ አይምሕራን ይልካ ይልዎ አባለቶችን ሕራይ ይሉ ተቀቢሎ ግን መልሱ እንታይ ይገብር ንምንታይ እንተልና ፍቅሪ ሃረ ቅዱስ ጳውሎስ ክገልጻ ኸሎ እንታይ ይዝብል ፍቅርስ መፈጸምታ ሁሉ ሕግያሞ እንታይ ይግበርዋ ይብል ልበስዋ ይብል ማለት መፈጸምታ ናይ ኩሉ ሕግ እንታይ فقرة فلذا السب دحر فقري حكينا فقر زلوا انت راهوين حق يقولون عبد السوع الحج فقري زلوا سب انت يقولون حق يقولون ناي مودعتا ما فصمتاني حق انت فقري ازبمولو حق يا مصحف قدس زلوا نمنتاي توهيبنا انتنا احنا انتي نملواري نخن فقر خوي قال ولا حنتو كيقولون معناته كل انتين زلوا مصحف قدسنا حق دحر تقليلنا افتن كلتين زطرنافا تام جمرتا እግዚአብሔር አምላካ በሙሉ ልብሃ በሁሉ ነፍስኻ በሁሉ ኃይልኻ እንታይ ግበሩ አፍቅር ተኻለይታ ድማ ንብጻይካ ከም ነፍስኻ አፍቅር ስለዚህ ሰብ ንብጻይ ዘፍቅሮ ተኾይኑ አይ ሓሜኒ አይ ጸርፎኒ አይ ሕስወኒ አይ ቆትሎኒ አይ ሰርቆኒ ንብሮት እንታይ ይግብርኒ አይ ምንኒ ማለት ስለዚህ ኃጢአት አለ የለን ሐቀኛ ፍቅር ምዝህሉኻ እዚ በአንጻሩ ሁሉ ይፍጸም ማለት ስለዚህ አባለቶችን ሐቀኛ ፍቅር ስለዝነበሮ ነቲ መልአክ እንኳን ሕራይ እንተወሎ ግን መልሱ እንተኽገብር ጀሚሩ መታን ክትማሓር አለው አይል ስለዚህ ሐሰብ ቃልሱ ጀሚሩ ንስሑ ቀጽሉ ማለት
كم زلوا دما كاب مكرو سل على عرفي حمش جيزة عرفي من تزيا استفدت نفسه حمش جيزة ما بلشار شيء قل ملاك إجابير كتون سوون كله إجابير كون يجيرك أي محراني اللي كاي من تزا سبزي إذا نفس زي أي تسألي أي تلمنا اللي كاي له ده حاري ما بلشار شيء جيزة جن أبالة توصل تايلو حاسيو لك إجابير زي تقبل النزي أنا أنت لازم خون كيل حتى تنياس لازم خون كي زقبة مسحة ስለዚህ ፈጸምከ በመባል ድማ ካብቲ ዝገብሮ ዝነበረ መሊሱ ዕጽፍ ጻፍታ ገብር ጀመረ ይብል ክሳቀይ መከራ ክረክብ ጀመረ ይብል ደሓረ ግን እግዚአብሔር አምላክ ተገለጸሉ ይብል ተገሊጹ ድማ ከም ዝበለ ይብል እዛ ነፍስ ዚያሲ ፍርደይ አይሰዓርኒሞ እንታይ ገብራኒ ኢሎ አይ መሕራኔ ክብሎ ከሎ ግን ከም ዝበለ ኦ ጎይታ ይብል ብሕር ነዛ ነፍስ ዚያ ዘይት መሕራን ትኾንካ ኢሎ نعيك عن سيول وسودان مو فرق نايت مكران تحقور الليل بقى قبل الليل ومالتي حجري وفقر ما عرف عندي كم زخانه ما حكينا فقر زي مالتي بقى سيول نعيك عايزون انا خاف فرق نايت عن نفس المكران قبل الليل مالتي معناته ناي بس ايو نفس قد الساقه ايزلينا بالته تصون مالتي بس ነገር ግን እግዚአብሔር አርመመ ይል በጣም ተደነቀይ በፍቅር ናይ መን ማለት ናይ ባለተ ጾም በትየዋህነት ናይ ባለተ ጾም በጣም ተደነቀይ ማለት ስለዚህ ድማ አሞዳታ ከምዝ ገበረ ይብል ነታ ነፍሲ ካብሲዮል አውጻለ ይቦሎ ይብል ንቅዱስ ሚካኤል ማለት እታ ነፍስ መስመጸት ድማ ከምዘይ ነበረት እፊሉ ከምዘይ ነበረት ገበራ ይብል ከምዘይ ተፈጥረት ገበራ ይብል ማለት ምክንያቱ ኢሉ ድማ ከነግሮ ሁሉና አባለት ተጹን እዛ ነፍስ እዚያ ከምሕራ አይክልነ ንምንታይ በስጋው ደግሞ እንታይ ስለዝገበረ ዝተጻወተት ነፍስ ስለዝኾነት ማለት ልክ ድማ አብዚዮል ከይድርቢያኻ ናትካ ጸሎት ናትካ ልመና ናትካ ስቅያትካ በርቲዕኒ ልዎ ማለት ስለዚህ አሞንጎን ተገርዋ ማለት ከምዘይ ተፈጥረት ኮይና ማለት እጂ እንድዒ አነ ካብ አብስንክሳር ካብ ዘሎ ናይ አብነት ናይ ቅዱሳን ታሪክ ክንርን ከለና ከምዛ ዓይነት ታሪክ አብዚያ ጥራሕና ሪና ደን ነፍሲ መቸም ናይ ደቂ ሰባት ነፍሲ እንታይ ዝኸውን ምስመትና ካላ ህይወት አለና እንተ ሳብ ገነት እንተ ሳብ ሲኦል ማለት ስለዚህ አሞንጎ አያብ ሲኦል አያብ ገነት አያብ መሬት ግን እንታይ ኮይና ከም ተኸመጀ መርታ ናብነሲ እንስሳታት ይፍጠሩሞ እንታይ ሆነ ይሞቱ ካብዘይ ምህላው ናብ ምህላው መጽየምሽ ካብ ምህላው ድማ ናብ ይኸድ ማለት ናብዘይ ምህላው ወላ ሓንቲ ህይወት ይብሎም እንድሕር መማቶም ማለት ሓመድ ኮይኖም የምትር ስለዚህ እዛ ነፍስ እዚኣ ድማ ከም ዝኾነት ይብል ማለት ስለዚህ አባ ለተጹን ሳላ የዋህነቱ ሳላ ንስሑ ሳላ ዝነበሮ ናይ ብጻይ ፍቅሪ ነዛ ነፍስ እዚኣ ከም እንታይ ድሒንዋ ግን እንተዋሓደ ካብ ሲኦል ካብ ናይ ዘለዓለም ስቃይ ግን ተገርዋ ማለት አድሒንዋ ማለት ስለዚህ ጎይታ ሰብከ ንዓርኩ ካብ ንነፍሱ በጃ ሓሊፉ ካብ ዝህቦን ለዓል ፍቅሪ የለን ዝበለ ማለት አባ ለተጹን ታሪኹ በዝሕ ማለት ምስ አባ ጰላሞን ንባዕሉሲ አባ ጰላሞን ሕጂ ሎም ማዓንቲ ምስ ዝኽበር ኢልና አባ ጰላሞን ጻድቅ ካብቶም ዓበይቲ ዝበሃሉ ጻድቃን አቦታት ኣብ ዘመኑ ዝነበረ ብሓንሳብ እዮም ነይሮም ኣብ ዝተፈላለየ ቦታ ሕጂ አባ ጰላሞን ካብ ዝነበሮ ልማድ ሓደ እንታይ እዩ እንተልና ስመ እግዚአብሔር አዘውቲሩ እንታይ ይገብር ነበረ ይብል ይጽውዕ ነበረ ይብል ስምና እግዚአብሔር እንታይ ይገብር አዘውቲሩ ዝጽውዕ ዝነበረ ሕጂ ካብ ዕለታት ሓደ መዓልቲ ከምቲ ናይ ወትሩ ዝገብርዎ ግብፃውያን መነኮሳት ተዳሪና ነቲ ገዳም ዝኸውን ወይ ድማ ንከብዶሙን ንእሽተይ እንጀራ ንኽረኽቡ ዘንቢል ይሰርሑሞ እንታይ ይገብርዎ ይሸጥዎ በቲ ሽያጡ ድማ መጽዊቶም ንዖም ተኸውን ንእሽተይ ድማ ሒዞም ንገዳሞም ይምለሱ ማለት እዩ ስለዚህ ከምዚ ክገብር እንከሎ ኣብ ሓንቲ ቦታ ዝዕርፈላ ነይራ ኣብታ ዝዕርፈላ ቦታ ካ ኩሉ ግዜ እንታይ ዝገብር ጸሎቱ ገይሩ ይዕርፍ ክትሱ ከለካ ጸሎቱ ገይሩ እንታይ ይገብር ይኸይድ ኣብዚ ዕለታት ሓደ መዓልቲ ግን ከምቲ ልማዱ ጸሎቱ እንታይ ከይገበረ ከይፈጸመ ኮፍ ኢሉ ማለት እዩ ልክዕ ጸሎቱ ስለዘቋረፀ ድማ መቸም ኩሉ ግዜ ትገብሮ ነገር ኩሉ ግዜ ክትገብሮ ትክእል ኣለካ ሓደ ናተይ ኢልካ ዝሓስካዮ ነገር ኩሉ ግዜ ክትገብሮ ትክእል ኣለካ ኣነ ንጎንጎ ክጽልየ እንተይልካ ንጎንጎ እንታይ ክትገብር ኣለካ ክትጽልለካ ምክንያቱ እግዚአብሔር ይኹን እቲ ትጽልየሉ ዘለካ ቅዱስ ይኹን ኣብ ሰዓት ዝንዓኻ እንታይ ስለዝገብሩ ማለት እዩ ስለድጽበዩ ማለት እዩ ኣብ ናይ ቅዱስ ኤፍሬም ታሪክ ንዝክሮ እንዲና ዋላ ሕጂ ወረ 7 ክመፀና እንዲ ሶኒ ሶሉስ ረቡዕ ሓሙስ ዓርቢ ቀዳም ኣመስጊንዋ ንድንግል ማርያም ሰንበት ግን እንታይ ገበረ ይብል ተዕረፈ ሰንበት በዓሊ ዓባይ መዓልቲ ኢሉ ይዕርፉ ዳሕረኒ ስለምንታይ ዳ ፍቁረይ ቅዱስ ኤፍሬም ዘየመስገንካኒ ኢላ ተሓቀ ኣነ ሰንበት ኢለ ኢልዋ ሰንበት እሞ ዓባይ መዓልቲ እንተኾነት ኣብ ሊፅካ ድማ እንታይ ክትገብረኒ ይግባእካ ኢላት ከተመስግነኒ ይግባእካ ብምባል ምስጋና እንታይ ገበረትሉ ይብል ገለፀትሉ ማለት እዩ ስለዚ እንታይ እዩ እቲ ዝለመድናዮ ሰዓት እቲኦም ዝለመዱና ቅዱሳን እንታይ እዮም ዝገብሩ
يقلتو ስለዚህ ጽባይ ኻያም ዘሎ ኣብ ሰዓት ከንታ ትገብር ይግባአካ ማለት ክጽል ኣባ ጰላሞን እምባረይ ኣፍታ ዝዕርፈላ ስፍራ ከይጸለየ ኮፈለ ይብልሞ ልክ ብምትሓት ዲያብሎስ እንታይ ዝገብር ነይሩ ኣቀዲሙ ዲያብሎስ ኣባ ጰላሞን ብምንታይ ይፍለጥ ነይሩ ብልቕሱ ብብኽያቱ ማለት ኩሉ ግዜ ናይ ክርስቶስ ኣምላክ መከራ ይዝክር ስለዝነበረ ሓንቲ መዓልቲ ከባቢ ናይ 3 ዓመት ገሊ ኣብ ገዳም ክጋደል እንከሎ ፍሽኽ ኢሉ እውን ኣይፈልጥ ኣይኮነን ደስ ሒቆሲ ፍሽኽ ኢሉ ከመን ኣይፈልጥን ነበረ ስለዚ ዲያብሎስ እቲ ኩሉ ፈተና ተመኒዎሲ ፍሽኽ ንኸብሎ ንኸስሕቆሲ ብብርቱዕ ይፍትኖ ነበረ ይብል ማለት ልክ ከምዚ ንሕና ኮሜዲ ድራማ ገለመለ እንብሎ ብምትሃት እናርኣየ ኣባዓቱ ብብዙሕ ግዜ ይፍትኖ ነበር ግን ፈፂሞ ስዕሮ ይከኣለን ይብል ስለዚ ማዓስኮን የስሕቆ ይኸውን እናበለ ይፍክር ነበረ ልክዕ ድማ እዚ ኣጋጣሚ እዚ ኣረኺቡ ማለት ሕጂ ሕሰብዎ 3 ዓመት ዝኣክል ተጋዲሉ ሓንቲ ግዜ ስለ ጸሎቱ ዝረስዐ እንታይ ክኾን ከሎ ንርኢ ፈተና ክኣቱ ከሎ ንርኢ ማለት ስለዚ ዲያብሎስ ብምትሃት ድማ ሓደ ነገር የርእዮ ሓንቲ ሓዘንተኛ ዝኾነት ሰበይቲ ሰብኣያ ዝመታ ግን ከዓ ሃፍታም ሰበይቲ ትረኣዮ እዚ ሃፍታም ሰበይቲ መፅያ ድማ ኣቦና ቤት ኣልካ ትብሎ ኣነስ ንብዕዳጋ እንታይ ክገብር እዚን ዘናቢለይ ክሸይጥ ይብላሞ ኣይ ዘንቢልካሲ ኣነ ክዕድገልከ እስኻ ግን ቤተይ ክባረኽሲ ንዓንዶ ቤተይ ኣቲኻ እንታይ ግበረለይ ባረኸለይ ትብሎ ማለት ኣይ እስኺ ትዕድግለይ ትኾን ክዳ እንታይ ዕዳጋ ዘኸይዳልኒ ሕራይ ቤትክ ድማ ይባርኽ ኢልዋ ኣተወ ይብል ሕጂ ምስ ኣተው ኣገልገልቲ ነበርዋ ድማ መፂኦም ዞም ኣገልገልታ ድማ እግሩ ይሓፅብዎ ይብል እንጂ ዝግባእ ነገር ይሓቀ ዝመሳሰል ዲያብሎስ መቸም ስጋባፍቲ እሱ ዝደልዮ ዝወስደካ መጀመርታ እንታይ እንዳገበረ እዩ ዝምፀልካ በቃ እናመሳሰለ እዩ ዘምፀልካ ንዓኻ ልጥዕም ነገር እንዳምሰለ ማለት እዩ ኣብዚ እዋን እዚ ድማ ልክዕ ደስ ዘብል ጥዑሙ መግብታት ተቐረበ ይብል ሕጂ መነኮስ ጥዑም ነገር ይበልዕ ድዩ ፈፂሙ ይበልዕ መነኮስ ክበሃል እንከሎ ምን ትርሱ እቲ ናቱ ናብራ ምንታይ እዩ ኣብ ገዳም እዩ ኣብ በረኻ እዩ ወይ ከዓ ኣብ በዓቲ እዩ ማለት እዩ ስለዚ መነኮስ ማለት እንኮላይ እንታይ ማለት እዩ ድሕርና ምውት ማለት እዩ ነዚ ዓለም እዚኣ እንታይ ዝኾነ እዩ ዝመተ ሕጂ ዝመተ እንተደኣ ኮይኑ ዝመተ ሰብ ይብህግ ድዩ እንጀራ ዝመተ ሰብ ብሉፅ ክዳን ይብህግ ድዩ ዝመተ ሰብ መኪና ገዛ ይብህግ ድዩ መይቱ ስለ ዝኾነ ዝብህጎ ነገር ወላ ሓንቲ የብሉ ናብዚ ዓለም እዚኣ ማለት እዩ ሃራይ ቅዱስ ጳውሎስ እኮ ኢሉ ኣነሲ ብመስቀል ናይ ጎይታይ ነዚ ዓለም እዚኣ ምውት እየ ኢሉ ማለት እዩ ነዚ ዓለም እዚኣ ምውት እየ ማለት ካብዚ ዓለም እዚኣ ዝደልዮ ወላ ሓንቲ ነገር የብለይን እዩ ዝብል ዘሎ ሃራይ ቅዱስ ጳውሎስ ማለት መነኮስ ማለት ካብዚ ዓለም እዚኣ ወላ ሓንቲ ዘይደሊ ማለት እዩ ስለዚ ተጥዕሞ ምስ ቀረበቱን ኣይ እዚስ ንመነኮስ ኣይከውኒ እሞ ኣይበልዕን ኢልዋ ድሓረ ግን ኣይ ክጥዕሞ ደኣ ብምባል ገደዶቶ ይብል እሞ ጣዓመ ይብል ሕጂ ጥዑም ተበልዕካ መቸም ደየድሊ ነገር እዩ ዝለዓለካ ማለት እዩ ድሓር ድማ ወይኒ መፀ ይብል ኣይ ወይኒ ሳይሰትነ ይብላ ኣገድዶቶ ይብል እሞ መሊስኻ ካ ወይኒኻ እንታይ ገበረ ይብል ሰተየ ይብል ብድሕሪ እዚ ግን እንታይ ከም ዘጋጠመ ኸመ ዘይፈልጥ ኮነ ይብል ማለት እዩ ድሓር ዝተወሰነ ግዜ ጥብ ኢሉ ኣብ መሬት ይወድቕ እሞ ምስ ነቐሐ እንተረኣየ ኣብ ጭው ድበለ በረኻ ሕጂ እሱ መጀመርታ ዝርዮ ዝነበረ ሃብታም ሰበይቲ ፅቡቕ ገዛ ኣገልገልቲ ባሮት ገለ ዘለውዋ ድሓር ልክዕ ምስ ነቐሐ ግን ኣብ ጭው ድበለ በረኻ ገዛ ዝበሃል የለን ሰበይቲ የለ ኣገልገልቲ የለው ዋላ ገለ የለ ማለት እዚ ኩሉ ዝኾነ ብምንታይ እዩ ማለት እዩ ብምትሃት ዲያብሎስ እዚ ኩሉ ዘርኣየ ብምትሃት እዩ ዝሙት እንኳን ዘፈፀሞ ብምትሃት ነበረ ይብል ማለት እዩ በዚ ድማ ኣባ ጰላሞን ወደቐ ይብል ማለት እዩ ስለዚ ድማ ኣብ ጎኑ ኮይኑ ተገለፀሉ ይብል ዲያብሎስ እዚ ዝፍክረልካ ነበሩ ክሳብ መወዳእታ እንታይ ገይረካ ኢሎ ስዒረካ ኢሎ እንታይ ብምግባር ይብል ስመ እግዚኣብሔር ብዘይ ምፅውዕ ስለ ዝረስዐ ማለት ሓንቲ ግዜ እኮ ስለዚ ንሕና ሓንቲ ግዜ እዚኣ ኮ ንእሽተያ ኢልና ንንዕቆ ብዙሕ ነገራት ኣለ ሓቀ ሕጂ ግን ሓንቲ ንእሽተይ ነገር ካብ ብዙሕ በረኸት ከተትርፈና ከም ትኽእል ግን ክንፈልጥ ይግባአና ማለት እዩ ብድሕሪ እዚ ግን ኣልቀሰ በኸየ ይብል መዝሙር 54 መዝሙር 63 እናዘመረ ድማ ብጣዕሚ ብብኽያት ንእግዚኣብሔር ለመነ ይብል ድሓረ ግን እግዚኣብሔር ኣምላክ ኩሉ ግዜ ውድቀት ናይ ማንም ስለ ዘይደሊ ኪድ ናፍቲ ላዕላይ ይገቦ ኢሉ ኣብኡ ድማ ሓደ ፃድቕ ኣቦሎ እሞ እሱ ክልምነልካ ይበሎ ይብል ከምዚ ኢሉ ድማ ናብ ኣባ ለተፁን ለኣኾ ይብል ማለት እዩ ድሓር ናብ ኣባ ለተፁን መፅኡ ድማ ኩሉ ዘጋጠሞ ነገር ነገሮ ይብል ሓቢሮም ድማ ብሓንሳብ እግዚአብሔር ለመኑ ጸለዩ ይብል እሞ ልክዕ ሰብኣዮም ምስ ወድኡ ድማ እግዚአብሔር ድምፁ ኣስሚዑ ሓጢያት ናይ ጰላሞንሲ
ናብ ዲያብሎስ መሊሰ የለኹ ንስሑን ተገይረሉ ኺሎ ተቐቢለሉ ለኹ ክሳብ ዝብሎ ድማ ማዕረኽ እንደዚ ኣብ ንስሓ ኣትዩ ማለት እዩ ኣብ መወዳእታ ድማ በዚ ዕለት እዚ ብሰናይ ሽምግልና ሃሪሁ ይብለና እዚ ኣባለት ተፅን የዋሃቱ ዝግለጸሉ ብዙሕ ነገራት ኣሎ ግን ከምቲ ዝበልናይ ምስ ግዜ መታን ክንከይድ ንሎም ኣብዚ ይከለና ናይ ኣባለት ተፅን በረኸቱ ቅዱስ ጸሎቱ ናይ ኣባ በላመን ከምኡ በረኸቱ ቅዱስ ጸሎቱን ኣይፈለየና ምሳልሳይ ደረጃ ኣባ ገሪማ ወይ ድማ ኣቡነ ገሪማ ጻድቕ ተኣምራታዊ ኣቦ ካቴሰዓቱ ቅዱሳን ድማ ዝተሰወረሉ ሕጂ ኣባ ገሪማ መቸም ታሪኹ ጀሚርካ ዝውዳእ ሕጂ ኣይኮነን ኣበይ ተወሊዱ ኣበይ ዓቢት የልና ኣብ ምድሪ ሮማ ማለት እዩ ካብ ነገስታት ወገን ልክዕ እዚ ንጉስ ስለ ዝነበረ ኣቦኡ ድማ ምስ ዓረፈስ እንታይ ገበሩ ዝብሉ እቶም ህዝቢ ብጀኩዳ ይስሐቅ እምበር ካልእ ዳመን ክመርሓና ብምባል ኣብ ትሽዑ ግዜ ናይ ኣባ ገሪማ ሽሙ መን ይስሐቅ ኢሎም ሸሙዎ ይብል ንጉስ ገበርዎ ይብል ስለዚ ኣባ ገሪማ እኮ ብ7 ዓመት እንታይ ገበሩ ዝብል መጀመርታ ብንግስነት ኣማሓዲር እዩ ንጉስ ኮይኑ ተሸይሙ ኣማሓዲር 7 ዓመት ግን ከነግስ እንከሎ ብቕንዕና ፍርዲ ከየጉደለ ንድኻ ከይበደለ ይፈርድ ስለ ዝነበረ እዚ ነገር ናብ መን ተሰሚዑ ናብ ኣባ ጴንጠሌዎን መራሒ ናይ ተስዓቱ ቅዱሳን ቶም ዝዓበዩ ኣቦ ማለት እዩ ድሓር እንታይ ኢሎም ኣይ ንወደይ ትቕፅውዕለኒ ብምባል ደብዳቤ ፀሓፉሉ ይብል ዝወደይ ኢሎም ሞታት ንሞታት ክቕብርዎም ግደፎም ንስኻ ካብ ንግስነት ናይ ምድሪ ናይ እግዚአብሔር ኣምላክ መንግስቲ ክትወርስ ንዓናባይ ኢሎም ፀሓፉሉ ደብዳቤ ይብል እሞ ነዚኣ መሰንበበ ድማ ካብ ሮማ ናፍቲ ናይ ግብፂ ገዳምሲ ናይ 10 ወርሒ መንገዲ ነበረ ይብል ግን ለይቲ ተሓቢኡ ክዳኑ ቀይሩ ልቡ ኣንቂዱ ስለ ዝወፀ ግን መልአከ እግዚአብሔር ቅዱስ ገብርኤል መፂ ሓፋቢሉ እንታይ ገበረ ይብል ኣብፅሖ ይብል ማለት ናብቶም 8 ቅዱሳን ብፀወቱ ሓወሶ ይብል ማለት ስለዚ ናብራ ምንኩስና ድማ ኣብኡ ጀሚሩ ብድሕሪኡ ብሃገርና ገይሮም ኣብ ኣክሱም ነይሮም ኣብ ኣክሱም ብሓባር ክነብሩ ፀኒሖም ድማ መሊሶም እንታይ ገበሩ ይብል ብመንፈስ ቅዱስ መሪሕነት ፋሒሎም ድማ ንናቶም ገዳም ተስዓቱ ቅዱሳን ሒዞም ማለት እዩ ናይ ኣባ ገሪማ ገዳሙ ድማ ደብረ መደራ ይበሃል ካብ ዓድዋ 10 ኪሎ ሜትር ዝኸውን ትኸይድ ማለት እዩ ብየማን ወገን ኣብኡ ድማ በቃ ብዘደንቕ ተጋድሎ ክነብር ጀሚሩ መቸም ናይ ኣባ ገሪማ ገባሪ ተኣምራት እዩ ተኣምራቱ ክንደይ ኢልካ ክዝርዘር እምበረ ሓደ ክልተ ድሕሪ ዋላ ጠቒስና ንኣብነት ኣባ ገሪማ በዓሉ ዝፀሓፎ ወንጌል ኣሎ ንኣብነት ሕጂ ወንጌል ኣብ መጽሓፍ ቅዱስና ዘሎ ወንጌል ማቴዎስ ሉቃስ ዮሐንስ ማርቆስ ምሻሎ እሱ በዓሉ እንታይ ገይርዎ ጽሒፍዎ ማለት ብኢዱ ስጋ ሕጂ ብገዳሙ ኣሎ ብወርቂ ዝተለበጠ እዩ ስእሊ ርኤኩም ነይሩ ሓደ ግዜ ካብኡ ምስ መጻኹ ኣርኤኩም ነይረ ወዮ ድሓን ጽቡቕ ይድሕዝ ትርእስኹም እምበር ኣርኤኩም ነይረ ሓውሎ ሕጂ ብወርቂ ዝተለበጠ ናይ ሽዑ ናይ 50 ክፍለ ዘመን ናይ 60 ክፍለ ዘመን መጽሓፍ ማለት እዩ ቢድ ካማን ክጽሕፎ ከለስ እንታይ ዝብል ካብቲ ዘደንቕ ተኣምራቱ ሓደ ምዕራፍ ከይወድእ ከሎሲ ፀሓይ ክትዓርብ ደልያ ስለዚ እንታይ ገበራ ይዝብል ኣንቲ ፀሓይ ስጋብታ ምዕራፍ ዝውዳ እንታይ ገበር ኢለዋል ደው በል በላ ይብል እሞ ፀሓይ ደው ዘበለ እዩ ሕጂ መቸም መናፍቕ ነስተስ ተሰሚዑ ሰሓቕ ይዝመውት ሓቀ ግን ኣብ መጽሓፍ ቅዱስና ኣብ ገባኦንሲ ቅዱስ ኢያሱ ነቢ እንታይ ገበራ ይድብል ንፀሓይ እስራኤል ክሳብ ስዕሩ ደዋ በላ ብለና ምስ ስለዚ ቅዱሳን እንታይ ገብሩ እዮም ማለት ጉዝ ፍጥረት እንኳን ይግዝኦም መን ስለ ዝምስኦም ዘሎ እግዚአብሔር ማለት ስለዚ ኣባ ገሪማ ፀሓይ ደው ዘበለ እዩ ካብ ቢሩሲ ትያድ ፅሕፈላ ብርዕስ ወዲቓ ከማ እንታይ ኮነት ዝብል ተሸኺላሲ ሻምብቆ ኮይና ማለት ሻምብቆ ኮይኑ እቲ ሻምብቆቲ ክሳብ ሎም ኣሎ ሽሕን ሕጂ ሕሰብ ወሻቻይ ኩለ ዘመን ክንብል ከለና ክንደይ ዓመት ማለት ይክሳብ ሎም ድሕሪልና ከባቢ ሽሕን 500 ገለን ዓመት ስጋ ሕጂ ኣሎ ኣይጎድል ኣይወስኽ ክረምቲ ኮይኑ ደጋ ኮይኑ ወይ ሓጋይ ኮይኑ ተባሂሉ ኣይጎድል ኣይብል ማለት ስጋ ሕጂ ኣሎ ማለት ኣብቲ ገዳም ተኸድካ ተወፅሖ ማለት ተኣምራት እንትፍታፉ እንኳን ከይተረፈሲ ፈልፋል ውሕጅ ኮይኑ ፀበል ኮይኑ ማለት ንብዙሓት ድማ ሕሙማን ካንተ ዝገብር ማለት ዝፍውስ ፀበሉ ማለት ብጣዕሚ ዘደንቕ ኣቦይ ኣባ ገሪማ ማለት እንከሎ ኣብ ጫዓ ወፂ እንኳን ስላድኖ ምሽሪና ኣለና ናይ ኣባ ገሪማ ስላድኖ ክንርኢ ከለና ኣብ ልዕሊ ጫዓ ኮይኑሲ እንታይ ገበረ ዝብል እኽሊ ኣኸደ ዝብል ማለት ሕጂ እዚ ዝከኣሎ መን እዩ እንተልና መን ጥራሕ እግዚኣብሔር ምስኡ ዘሎ ሰብ ማለት ንጉሆ ዘሪኡ ምሸት እኳ እንታይ ዝገብር እዩ ንቅዱስ ቁርባን ከማን ሕብስቲ
بقى زبط صحي مالتي نقول زريوسي مشت المسوات زقرب مالتي كم زكويلن زمانات يزوسر حقي تزاريو بوقيلو تعاتيدو ماليسو تخيلو تفلي تطحينو سقام مسوات زحنا ورح يزوس عبا غريما كن نقول زريو ابسر كدما المسوات زقرب زنبره صادق ابوي غريما انكان استباحل المخنيات تاي ስለዝኾነ زغرم ነገር ዝፈጸመ ቅዱስ አቦ ስለዝኾነ እንኳን በሽሙ ኮመን አባ ይስሐቅ ይቋል كحامي وخلوا منكوسات بليعيلهم بليع خلوا أقدس لهم حامي وسكيلهم نبو نجيرهم لون أبا بنت ليون مالك ودها كخمس جير قداسي آدي بليعهم كنا سيلهم أي تفتين وده إلى أبا بنت ليون متي وده يساق الزار مكان جرى لنا زي منكوسات حاقوا ولا ميلو ده حال أيقونن ده زمان منكوسات سي أأمانن أأوامن كي تعرفن تكبريل يرحقوا بلا ما يبل حمش معرف كلام تجوري يزبل قرلو راح أقيبل ولا لو مسنكسا كان بكلنا حدا معرف أنت يكون يبلنا راح أقيبل أمانن أوامن مالت أكون رسوات مالت سلازي يكون والدي يسحق قرم كان نيلو أو يسحق ودي أنت جير كان الطعم قرم كان نيلو بكا مخنياتو كم زبالة تأمر كجبر زغيل كحمي زي قبائي مالت سلازي دم خاف شو عنده حتى يكون شو أبا قريمة زغرم زدنق ነገር ዝፍጽም አቦ ማለት ይሆናል ስለዚህ አሞዳታ ድማ በዝዕለት እዚ እግዚአብሔር አምላክ ጎይታ ተገሊጹ ብዙ ቃል ኪዳን 45 ትውልድ ዘምሕር ቃል ኪዳን ሂብዎ ካብ ኪዳናት ዝዓብ ኪዳን ካ እንታይ ዝብሎ ሞዳታ ክነግሮ ካብዚ ኩሉ ዝበልጽ ነገር ክነግረካ ሃይሎ እዚ ስምካ ፀውዐ ተስካርካ ዝገበረ ቤተክርስትያንካ ዝበጽሐ ዝግደፍዎ ማለት እዩ ካብዚ ኩሉ ዝበልጽ ግን ኢልዎ ንዓኻ ድማ ሞት እንታይ ትገብርና አይጣዕምኒ ካብ ምባል ሰረገላና ኤልያስ መጽያ ድማ እንታይ ገበሮት እዩ ብሄረ ህያዋን አእተወት ይብል ማለት ስጋ ሕጅ እንታይ ገበረ ሞት አይጣዕመን ማለት ስለዚህ ህይወቱ ድንቂው ተአምራቱ ድንቂው ዕረፍቱ ድንቂው ሞት ከማን እንታይ ዘይገበረ ማለት ዘይጣዕመ ድንቅ ዝኾነ ገራም ዝኾነ ቅዱስ አቦ እዩ በዝለው ዕለት እምበር ዝተሰወረሉ ዕለቲና ነኽብር ማለት እዩ አብ ዓድዋ ብጣዕሚ እዮም ዘኽብርዎ ብለስ ዘብል ነገር ማለት እዩ እግዚአብሔር አምላክና በረከት ናይ አቡነ ገሪማ አይ ያዓድለና ቅዱስ ጸሎቱ ድማ አይፈለየና ለዚህ መሐረን ዝማዓረን እግዚአብሔር አምላክና ድማ ክብርን ምስጋናን ንዑ ይኹን ነው እግዚአብሔር ይኽበር ይመስገን